أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ئىنايىتى بىلەن ئىسا غوجا دېگەن بۇ رىسالىنىڭكى، بۇنىڭدىن دەرس قىلىشىپ، قال أما العرضي، مۇشۇ ئەرەد. ئەرەد دېگەن نېمە؟ بۇنى تونۇتۇش. مۇشۇ ماۋزۇ ئۈستىدە توختاپ قاپتىكەنمىز. مۇشۇ توختاپ قالغىنىنىڭ ئۆزىدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. مەتن دەيدىكى، قال: أما العرضي، إلخ. أقول: العرضي إما لازم أو مفارق، لأنه إما أن يمتنع انفكاكه عن الماهية أو لا يمتنع انفكاكه عنها. والأول هو العرضي وهو العرض اللازم، كالكاتب بالقوة بالنسبة إلى الإنسان. والثاني هو العرض المفارق، كالكاتب بالفعل بالنسبة إليه. وكل واحد منهما، أي من العرض اللازم والمفارق، إما خاصة أو عرض عام، لأنه إن اختص بحقيقة واحدة فقط فهو الخاصة، فهي الخاصة بولماق لازىم ئەسلىدە. فهي الخاصة كالضاحك بالقوة والفعل للإنسان، فإن الضاحك بالقوة عرض لازم لا ينفك عن ماهية الإنسان. مختص بحقيقة واحدة وهي ماهية الإنسان، والضاحك بالفعل عرض غير لازم، أي مفارق ينفك عن ماهية الإنسان مختص بها، وترسم أي الخاصة بأنها كلية يقال على ما تحت حقيقة واحدة فقط قولا عرضيا. قوله كلية مستدركة كما مر غير مرة. وقوله يقال على ما تحت حقيقة واحدة جنس شامل للكليات الخمس. وقوله فقط يخرج الجنس والعرض العام لكونهما مقولين على ما تحت حقائق فوق واحدة. وقوله قولا عرضيا يخرج النوع والفصل، لأنهما مقولان على ما تحتهما قولا ذاتيا لا عرضيا، وإن لم يختص كل واحد منهما بحقيقة واحدة، بل يؤم حقائق فوق واحدة، فهو العرض العام كالمتنفس بالقوة والفعل للإنسان وغيره من الحيوانات، فإن المتنفس بالقوة عرض لازم غير منفك عن ماهية الحيوانات غير مختصة بماهية واحدة، والمتنفس بالفعل عرض مفارق ينفك عن ماهيتها غير مختصة بحقيقة واحدة. ويرسم أي العرض العام بأنه كلي يقال على ما تحت حقائق مختلفة قولا عرضيا. قوله كلي زائد كما مر غير مرة، وقوله يقال جنس شامل للكليات، وقوله على ما تحت حقائق مختلفة يخرج النوع والفصل والخاصة، لأنها لا يقال إلا على ما تحت حقيقة واحدة فقط. وقوله قولا عرضيا يخرج الجنس، لأن قوله ذاتي لا عرضي. وكون هذه التعريفات للكليات رسوما بناء على إمكان أن يكون لها ماهيات وراء تلك المفهومات التي ذكرناها، هي ملزومات متساويات لها، لكن المناسب ذكر التعريف الذي هو أعم من أن يكون حدا أو رسما، لأن عدم العلم بأنها حدود لا يوجب العلم بأنها رسوم. خوش، ئەمدى بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ئىنايىتى بىلەن بۇ ئىسا غوجا دېگەن بۇ رىسالىنىڭ ئۆزىدىن زاتىي دېگەن نېمە؟ زاتىي دېگەن نېمە ۋە ئارادىي دېگەن نېمە؟ زاتىي بىلەن تۈنۈگۈنكى دەرسىمىزدە تونۇشۇپ چىقتۇق. بۈگۈن دەيدۇ ئارادىي. بۇ بۈگۈنكى دەرسىمىزدە ئارادىي دېگەن نېمە؟ ئارادىي بىز دېگىنىمىزگە ئوخشاش، ئۇ بىز ئۆز-ئۆزى بىلەن قائىم بولالمايدىغان، بەلكى بىر مەھەلنىڭ ئۈستىدە، بىر زاتنىڭ ئۈستىدە قونىدىغان، باشقىلارغىچۇ بۇ مۇنداق بىر تۇرۇشتا بىر موھتاج بولىدىغان، مۇنداق بىر نەرسىلەر ئارادىي دېگەن. كېيىن پەيدا بولغان، ياكى مۇنداقچە ئېيتقاندا، كېيىن پەيدا بولغان ۋە ئۇ يوقىلىپ يەنە يوقاپ كېتىدىغان، يەنە كېلىپ تۇرىدىغان مەسىلەن. بۇ رەسمىي ئۇنىڭ ۋۇجۇدىنى، مەۋجۇت بولۇشىنى تەشكىل قىلىپ تۇرغان نەرسە ئەمەس. بۇنىڭ ئۆزى نېمە؟ ئارىدى. دېدى ماتىن، أما العرضي إلى آخره، ئاخىرغىچىلىك. دەيدۇ، بۇ ئادەم مۇنداق دېدى. ماتىن مۇنداق دەپتۇ، مەن مۇنداق دەيمەن دەيدۇ شارىھ. بۇ ئادەم مۇنداق دەپتۇ، مەن مۇنداق دەيمەنكى، ئەل ئارادى دېگەننىڭ ئۆزى يا لازىم بولىدۇ، يا مۇپارىق بولىدۇ. ئۇ مەڭگۈ ئايرىلمايدىغان بولىدۇ. ياكىچۇ ئايرىلىپ، ۋاقىتلىق ئايرىلىپ كېتىپ، يەنە كېلىپ، يەنە مۇنداق بولىدۇ دەيدۇ. ئارادى يا لازىم بولىدۇ، يا مۇپارىق بولىدۇ. چۈنكى ئۇنداق بولۇشى يا ئۇنىڭ ماھىيەتتىن ئاجراپ، ئايرىلىپ كېتىشى مۇمكىن بولماس بولا، مۇمتەنىئ بولا. ئۇ دېمەك ئەرز لازىم دېمەكچىدە. ياكى ئۇنىڭ ئىنپىكاكى ئۇ ماھىيەتتىن مۇمتەنىئ ئەمەس بولا، يەنى مۇمكىن بولا، ئۇ ئايرىلىپ كېتە. يەنى دېمەك ئەرز مۇپارىق دېمەكچىدە. ئۇ ئەۋۋەلقىسى ئۇنىڭكى ماھىيەتتىنچۇ ئىنپىكاكى مۇمتەنىئ بولغانلىقىنىڭ ئۆزى نېمە؟ ئەرزى لازىم. خۇددى كاتىپ بىلقۇۋۋە، ئەل كاتىپ بىلقۇۋۋەگە ئوخشاش ئىنسانغا نىسبەتەن. مەسىلەن، نورمال ئادەم يازالايدۇ، ئەمما يازمىدا يېزىش دېگەن قۇۋۋەت، بۇ خىل ئىستېدات، بۇ خىل تالانت ئۇنىڭ ۋۇجۇدىدا بار. ئۇنىڭدىن ئۇ مەيلى يازسۇن، مەيلى يازمىسۇن، ئۇ ئايرىلمايدۇ. مەڭگۈ ئۇنىڭ ۋۇجۇدىدا بار. كاتىپ بىلقۇۋۋەگە ئوخشاش. ئەمەلىيەتتە نەق يازسا كاتىپ بىلپېئەل بولغان بولىدۇ. ئەمما يازماي سۈكۈت بولسا كاتىپ بىلقۇۋۋە بولغان بولىدۇ. ئەمما ئۇ يازماي تۇرغانلىقنىڭ ئۆزى ئۇنىڭدىن ئايرىلىپ كەتكەنلىكىدىن دېرەك بەرمەيدۇ دەيدۇ. ئۇ كاتىپ بىلقۇۋۋەگە ئوخشاش ئىنسانغا نىسبەتەن. بۇنىڭ ئۆزى نېمە دېسە، ئەرز لازىم دەيدۇ. ئىككىنچىسى، ئۇ ئىككىنچى سۆز قايسى؟ ئەرز مۇپارىق. ئەل كاتىبى بىلپېئەل. ئەل كاتىبى بىلپېئەل. ئوخشاش ئۇ بىنىسبەتى ئىلەيھى. يەنى ئۇ ئىنسانغا نىسبەتەن دەيدۇ. كاتىپ بىلپېئەل، نەق يېزىۋاتقان. مۇشۇ دەقىقىنىڭ ئۆزىدە يېزىۋاتقان بولسا، نېمە بۇ؟ ئەرز مۇپارىق. ئۇ يېزىۋەرمەيدۇ، توختىماي. مەلۇم ۋاقىتتا قول چارچايدۇ، يەنە بىر مەشغۇلات ئۇنى توختىتىپ قويۇشقا قىستايدۇ. ئۇ ۋاقىتتا ئايرىلغان بولىدۇ. بۇ ئەرز مۇپارىق بولغان دېيىلىدۇ، بۇنى دەيدۇ. وكل واحد منهما أي من العرض اللازم والمفارق إما خاصة أو عرض عام. ئەمما ھەر بىر ئىككىسىدىن، ئەرز لازىم ياكى ئەرز مۇپارىقتىن بولغان ھەر بىرى، ئەرز لازىم، ئەرز مۇپارىقتىن بولغان بولىدۇ. يا بىر ماھىيەتنىڭ ئۆزىگە خاس بولا. بىر ماھىيەتكە خاس بولسا، ئەل كاتىپ بىلقۇۋۋە دېسەك، بۇ ئىنسانغا خاس زاتەن. داھىك دېسەك بۇمۇ شۇنداق. بۇ پەقەت ئىنسانغا خاس. مەسىلەن، ياكى ئەرز ئام بولا، مۇتەنەپپىس دېدۇق، مۇتەنەپپىس، ماشى دېگەن ئوخشاش. بۇنىڭ ئۆزى پۈتۈن ما لەھۇل ھايا، جانلىقلار، جېنى بار نەرسىنىڭ ھەممىسىگە ئۇيغۇن كېلىدۇ-دە. مۇتەنەپپىس دېگەن گەپ ياكى ماشى دېگەن گەپ. مەسىلەن، بۇ بىر ماھىيەت خاس ئەمەس، بىر ماھىيەتتىن جىق نەرسىگە سادىق كېلىدىغانلار بۇلار. چۈنكى، لىئەننە، نېمە ئۈچۈن بۇ يا خاس بولغان بولدى بىر ماھىيەتكە ياكى ئۇ بىر ئەرز ئام بولۇپ بىر ماھىيەتنىڭ ئۈستىدە ئومۇم نەرسە ماھىيەتكە سادىق كەلگەن بولدى. نېمە ئۈچۈن ئىككىگە چەكلىنىپ قالدى دېسە، چۈنكى ئەگەر بىر ھەقىقەتكە ئوڭچە بولغان بولسا، ئۇ ئەرز خاستۇر، زاھىق بىل قۇۋۋە ياكى زاھىق بىل فېئىلغا ئوخشاش ئىنسانغا نىسبەتەن دەيدۇ. زاھىق بىل قۇۋۋە ئەرز لازىم، ئۇ ئىنساننىڭ ماھىيىتىدىن ئايرىلىپ كېتەلمەيدۇ دەيدۇ. خوش. ئەمدى ئۇ زاھىق بىل قۇۋۋە دېگەن ئۇ ئەرز لازىم. ئۇ نېمە؟ بىرلا ھەقىقەتكىلا ئوڭچە، بىرلا ھەقىقەتكىلا خاس. ئىنساندىن ئىبارەت، ئىنساننىڭ ماھىيىتىدىن ئىبارەت بىرلا ھەقىقەتكىلا خاس بۇ. باشقىلار تېپىلمايدۇ-دە. ۋە بىل قۇۋۋە، بۇمۇ ئەرز، ئەمما ئەرز غەيرىي لازىم. يەنى ئەرز مۇپارىق. يەنى مۇپارىق دېمەكچى دەيدۇ. ئايرىلىپ كېتىدۇ بۇ. ئىنساننىڭ ماھىيىتىدىن ئايرىلىپ كېتىدۇ. بۇمۇچۇ پەقەتلا ئىنسانغىلا ئوڭچە دەيدۇ. ئىنسانغىلا خاس. ئەم بۇ خاسسىنى شۇنداق بىر رەسىم تەرىپ قىلىنىدۇ دەيدۇ. تۇرسەمۇ ئەي ئەل خاسسەتۇ. ئۇ خاسسەنى ئۆزىنى، ئەرز خاسنىڭ ئۆزىنى شۇنداق رەسىم تەرىپ قىلىنىدۇ. نېمە بىلەن دېسە، بىئەننەھا كۇللىيەتۇن يۇقالۇ ئەلا ما تەھتە ھەقىقەتىن ۋاھىدەتىن پەقەت قەۋلەن ئەرەزىييە دەپ بۇنداق تەرىپ قىلىنىدۇ دەيدۇ، رەسىم تەرىقىدە. ئۇ بىر كۈللىي دېيىلىدۇ ئۇنىچۇ بىر ھەقىقەتنىڭ ئاستىدا بولغان نەرسىگە. زادى شۇ بىرلا ھەقىقەت، ھەقىقەت بىر، شۇ بىر ھەقىقەتنىڭ ئاستىدىكى، باشقا ھەقىقەتكە ئۇ كېتىپ قالمايدۇ. بىرلا ھەقىقەتنىڭ ئاستىدىكى نەرسىگە دېيىلگەن كۈللىي. پەقەتلاملا، ھەرگىز بىردىن جىق ئەمەس. قەۋلەن ئەرەزىييە، بۇ ئارىزىي تەرىقىدە دەيدۇ. بۇ نېمىنىڭكى خاسسىنىڭ تەرىپى بۇ دەيدۇ. ئۇ ماتىن شارىھنىڭكى ئەمدى كۇللىيەتۇن دېگەن. بۇ تەرىپاتتىكى بىئەننەھا، خاسسىدىكى نېمە دېسە، بىئەننەھا كۇللىيەتۇن يۇقالۇ ئەلا ما تەھتە ھەقىقەتىن ۋاھىدەتىن پەقەت قەۋلەن ئەرەزىييە دېيىلگەن تەرىپتە. ئەم بۇ كۇللىيەتۇن دېگەن بۇ نېمىنىڭ سۆزى؟ بۇ تەرىپتىكى بۇ كۇللىيەتۇن دېگەن گەپ، مۇسەننىپنىڭ كۇللىيەتۇن دېگەن سۆزى مۇستەدرەكە. بۇمۇ نېمە بۇ، زايدە دېمەكچى دەيدۇ، كەما مەررە غەيرە مەررە. قانداقتۇ بىر قېتىمدىن جىق بىر نەچچە قېتىم ئۆتۈپ كەتكەنگە ئوخشاش، مۇندىن بۇرۇن شۇ كۇللىيەتۇن مۇستەدرەكە. بۇنىڭ ئاستىدا بولغانلىقىدا ھېچقانداق لا تائىلە، لا جەدۋا، لا تائىلە تەھتە زىكرى دېگەن بىر گەپلەر ئۆتۈپ كەتكەن ئەنە. بۇنىڭ ھېچقانداق تىلغا ئېلىنىشىدا پايدا يوق، دەپ. ۋە قەۋلۇھۇ يۇقالۇ ئەلا ما تەھتە ھەقىقەتىن ۋاھىدەتىن. ھەم ئۇنىڭدىن يەنە يانداشتۇرۇپ، كۇللىيەتۇن يۇقالۇ ئەلا ما تەھتە ھەقىقەتىن ۋاھىدەتىن دېگەن. ئۇ نېمىكى تەرىپتىكى مۇسەننىپنىڭكى يۇقالۇ ئەلا ما تەھتە ھەقىقەتىن ۋاھىدەتىن دېگەن گەپنىڭ، ئۇ بىر جىنس سۆز دەيدۇ. بىر ھەقىقەتنىڭ ئاستىدىكى نەرسىگە دېيىلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى بىر جىنس. بەش كۈللىنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. جىنس، پاس، نەۋ، ئەرز خاس، ئەرزدىن ئىبارەت ھەممىنى. ئەم ئۇنىڭ پەقەت دېگەن سۆزى بىرلا ھەقىقەتنىڭ دېگەنلىكنىڭ ئۆزىچۇ، بۇ قانداق قىلىدۇ دېگەندە، بۇ گەپ چىقىرىۋاتىدۇ جىنس بىلەن ئەرزنى. نېمە ئۈچۈن دېگەندە، ۋە قەۋلۇھۇ پەقەت يۇخرىجۇ ئەل جىنسە ۋەل ئەرەزەل ئاممە. ئۇ مۇسەننىپنىڭ تەرىپاتتىكى پەقەت قەۋلەن ئەرەزىييە دېگەن سۆزدىكى پەقەت دېگەن سۆزى چىقىرىۋاتىدۇ، جىنسنى چىقىرىۋاتىدۇ ۋە ئەرزنى. نېمە ئۈچۈن؟ ئۇ ئىككىسى، جىنس بىلەن ئەرزنىڭكى بىر قانچە ھەقىقەتكە بىردىن ئۈستۈن، بىردىن جىق بىر قانچە ھەقىقەتنىڭ ئاستىدىكى نەرسىگە دېيىلگەن بولغاچ، ئۇ جىنسلەر ئارىسىغا چىقىپ كېتىدۇ دەيدۇ. پەقەت دېگەن سۆز بۇنى چىقىرىۋالىدۇ. ئۇ مۇسەننىپنىڭ قەۋلەن ئەرەزىيە دېگەن سۆز چىقىرىۋالىدۇ. بۇ نەۋئىنى ۋە پەسلىنى چىقىرىۋالىدۇ. چۈنكى بۇ ئىككىسى نەۋئى بىلەن پەسلى دېيىلگۈچىدۇر. ئۆزىنىڭكى ماتەھتىسىگە، ئۆزىنىڭ ئاستىدىكى نەرسىگە دېيىلىدۇ. قەۋلەن زاتىي تەرىقىدە دېيىلىدۇ، ئەرەزىي تەرىقىدە ئەمەس دەيدۇ. ھە. ئەگەر ئەمدى يۇقىرىدا مۇشۇنداق، بۇ بىر ماھىيەتكە خاس بولسا دېدۇق. بىرلا ماھىيەتكە خاس بولسا، ئۇ نېمە دەيدىغان بولدۇق؟ خاسسە، ئەرز خاس دەيدىغان بولدۇق. مەسىلەن، ئەرز خاسنىڭ تەرىپى شۇ بولدى. وإن لم يختص كل واحد منهما بحقيقة واحدة. ئەگەر بۇ ئۇ زاتىي يا ئەرەزىدىن بولغان ھەر بىرى ياكى ئۇ ئەرز لازىم، ئەرز مۇپارىقتىن، ئۇزرەن، ئەرز لازىم، ئەرز مۇپارىقتىن، بۇ ئىككىسىدىن بولغان ھەر بىرى بىر ھەقىقەتكە خاس بولماپتۇ. بىر ئەمەس، بىردىن جىقراق ھەقىقەتتە شۇنىڭ بىلەن مېڭىشىپتۇ. شۇنىڭغا ئۆتۈپ كېتىپتۇ بۇ. بولغان بولسا قانداق بولىدۇ؟ بل يعم حقائق فوق واحدة. بەلكىم بىردىن ئۈستۈن بىر نەچچە ھەقىقەت ئۈستىدە، ھەقىقەتكە ئومۇملىشىپتۇ بۇ. بىرنىڭ خاس بولماي. بۇ ئەرز ئامدۇر دېدى. مۇتەنەپپىس بىل قۇۋۋەگە ئوخشاش ياكى مۇتەنەپپىس بىل پېئىلغا ئوخشاش ئىنسانغا نىسبەتەن ۋە ئىنساندىن باشقا ھايۋاناتلارغا نىسبەتەن دەيدۇ. فإن المتنفس بالقوة عرض لازم. مۇتەنەپپىس بىل قۇۋۋە ئەرز لازىم. بۇ ئايرىلمايدۇ ھايۋاناتلارنىڭ ماھىيىتىدىن. بۇ بىر ماھىيەتكىچۇ؟ غەيرە مۇختەسسەتىن بىماھىيەتىن ۋاھىدە. ئۇ بىر ماھىيەت ئوڭچە ئەمەس بۇ مۇتەنەپپىس دېگەن گەپ ئەنە. ۋە مۇتەنەپپىس بىل پېئىل بۇ ئەرز مۇپارىق. بۇ ئايرىلىدۇ، ئۇ ھايۋاناتلارنىڭچۇ ماھىيىتىدىن ئايرىلىدۇ. بۇ نېمە دەيمىز؟ مۇتەنەپپىس بىل پېئىل ئەرز مۇپارىق دېيىلىدۇ. بۇ ئۇنىڭ ماھىيىتىدىن ئايرىلغاچقا. بۇمۇ بىر ھەقىقەتكە خاس ئەمەس. بۇ ئىنساندىلا ياكى بەقەر ياكى پەرەس بۇنىڭغا خاس ئەمەس. پۈتۈن مالەھۇل ھايانىڭ ھەممىسى تېپىلىدۇ بۇ دەيدۇ. مۇتەنەپپىس بىل پېئىل. ويرسم، أي العرض العام. ئەمما بۇ ئەرز ئامنى شۇنداق رەسىم تەرىپ قىلىنىدۇ. شۇنىڭ بىلەنكى بۇ ئەرز ئام دېگەن نېمە دەيدۇ؟ يۇقىرىدا ئەرز خاسنى تەرىپ قىلغان. نېمە دەپ؟ وترسم الخاصة بأنها كلية يقال على ما تحت حقيقة واحدة فقط دەپ. ئەمما ئانىدا ئەرز ئامنى تەرىپ قىلىندى، رەسىم تەرىقىدە دەيدۇ. شۇنىڭ دەپ، بأنه كلي يقال على ما تحت حقائق مختلفة قولا عرضيا. بۇ ئەرز ئامنىڭ تەرىپى ماۋۇ دەيدۇ. ئۇ دېيىلىدۇ، بىردىن، نېمە بولغان؟ بىردىن ئۈستۈن، بەلكىم بىر نەچچە ئوخشاشمىغان ھەقىقەتنىڭ ئاستىدىكى نەرسىگە دېيىلىدۇ ئەرز ئامنى. بۇ يەنە ئارىزىي تەرىقىدە. ۋە ئۇ تەرىپاتتىكى مۇسەننىپنىڭ كۇللىيۇن دېگەن سۆزى، بأنه كلي يقال على ما تحت حقائق مختلفة قولا عرضيا دېگەن مۇشۇ تەرىپ بولدى، ئەرز ئامنىڭ تەرىپى. ئۇ مۇسەننىپنىڭچۇ كۇللىيۇن دېگەن تەرىپ بۇ سۆزى يەنە زائىد. قانداق مۇندىن بۇرۇن ئۆتۈپ كەتكەندەك دەيدۇ. ئۇنىڭ يۇقالۇ دېگەن سۆزى بۇ جىنس. كۇللىيۇن يۇقالۇ دېيىلىدۇ دېگەن زادى ھەممە نەرسىگە دېيىلىدۇ. قانداق بىر نەرسىگە، مەيلى ئۇ جىنس بولسۇن، نەۋ پەسىل، ئەرز خاس، ئەرز ئام بولسۇن، قانداق بولسۇن، ھەممىنى ئۆز قوينىغا ئالىدۇ. ئۇ ۋەجىدىن ئۇ جىنس بولغان بولدى. بۇ شامىل بولغان جىنس، جىنسكە ئۆز قوينىغا ئالغان بۇ جىنس، يۇقالۇ دېگەن سۆزى جىنس. ئۆز قوينىغا ئالغۇچى، مۇشۇ كۇللىياتىل خەمسىنىڭ ھەممىنى ئۆز قوينىغا ئالغۇچى. بۇ مۇسەننىپنىڭچۇ يەنە، على ما تحت حقائق مختلفة. بىر قانچە ھەقىقەتنىڭ ئاستىغا دېيىلىنىدۇ دېگەن سۆزى. ئەمدى بۇ يەردە نېمە بولغاندىكىن، بىر نەرسە جىنس بولغاندىكىن، ئۇ بىر پەسىلسىمۇ بولۇشى كېرەك. بۇ يەردە ماۋۇچۇ وقوله على ما تحت حقائق مختلفة بۇ پەسىل بولغان بولدى ما جىنسنىڭ. يۇقالۇ دېگەن سۆزى جىنس بولدى، كۇللىيەنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالدى. بۇنىڭدىن تۆۋەنكىسى، ئۇنىڭدىن تۆۋەنكىسى قايسى؟ على ما تحت حقائق مختلفة دېگەن بۇ پەسىل بولدى. پەسىل بولغان بولۇپ، بۇ چىقىرىۋاتىدۇ نەۋ پەسىل ۋە ئەرز خاس بۇنى چىقىرىۋاتىدۇ دەيدۇ. چۈنكى بۇلارنىڭ ھەممىسىچۇ، چۈنكى بۇ دېيىلمەيدۇ، لېكىنلا بىرلا ھەقىقەت دېيىلىدۇ. نەۋمۇ شۇنداق. كليون مەقۇلۇن ئەلا كەسىرىنە مۇتتەپىقىنە فىل ھەقىقەتى فى جاۋاب ما ھۇۋە. پاسلىساق، ئۇمۇ شۇنداق. كليون مەقۇلۇن فى جاۋاب، كليون مەقۇلۇن ئەلا كەسىرىنە فى جاۋابى، ئەي شەيئىن فى زاتىھى. مانا ماۋۇ پاسلى. خاسلىساق، ئۇمۇ شۇنداق. كليون مەقۇلۇن ئەلا كەسىرىنە مۇتتەپىقىنە ئەي شەيئىن فى ئەرەزىھى. ھەممىسى بۇنىڭدا نېمە؟ بۇ بىر ھەقىقەتكە ئۇسۇل دېيىلىدۇ. بىر ھەقىقەتكە قارىتىلىدۇ. دېمەك، بۇ يەردىكى ئەلا ما تەھتە ھەقائىقە مۇختەلىپەتىن دېگەن گەپ بىلەن بۇ نەۋ، فاسل، خاس بولۇشقا كېلىدۇ دەيدۇ. چۈنكى بۇ ئۈچى نېمە دېيىلىدۇ؟ پەقەتلاملا بىر ھەقىقەتنىڭ ئاستىغا دېيىلىدۇ. ئەمما ئەرزامچۇ بىردىن كۆپ ئوخشاشمىغان ھەقىقەت ئاستىدىكى نەرسىگە دېيىلەتتى. بۇ ئۈچ چىقىپ كېتىدۇ دەيدۇ. ھەدىن جىنس چىقىپ، نېمە چىقىپ كەتتى بۇنىڭدىن؟ بۇ ئۈچ چىقىپ كەتتى. قايسى قېلىپ قالدى؟ ئەرز ئام بىلەن جىنس قېلىپ قالغان. ئەمدى مۇسەننىپنىڭكى قەۋلەن ئەرەزىيەن دېگەن بىر سۆز بار. بۇ ھەم، پەسلىگە نىسبەتەن بۇ بىر جىنس بولدى-دە، بىر تەرىپ، جىنس ۋە پەسلەن مۇرەككەپ بولاتتى. مەيلى ئۇ قەرىب بولسۇن، مەيلى بەئىد بولسۇن. مانا مەسىلەن، قەۋل يۇقالۇ دېگەن گەپنى جىنس دېگەنتۇق. بەش كۈللىياتنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ دەپ. ئۇنىڭدىن كېيىن، تۆۋەنكى ھەممىسى، نېمە؟ قەيتلىرى، بۇ قەيت، ئېھتىرازىي بولدى. مانا دېدۇق، ما چىقىپ كەتتى، مانا ئېھتىراز. بۇنى دېدۇق، ما بۇنى، بۇ چىقىپ كەتتى، بۇ بۇنىڭدا ئېھتىراز دېگەن ئوخشاش. ئاخىر بۇنىڭدا نەۋ، پاس، ئەرز خاس چىقىپ كەتكەن. قېلىپ قالغىنى قايسى قالغان؟ بۇ، ئەرز ئام بىلەن جىنس قېلىپ قالغانتى. ئەم بۇ يەردە قەۋلەن ئەرەزىيەن دېگەن مۇسەننىپنىڭ بۇ سۆزى دەيدۇ. قەۋلۇھۇ قەۋلەن ئەرەزىيە يۇخرىجۇل جىنسە. بۇ مۇسەننىپنىڭ قەۋلەن ئەرەزىيە دېگەن تەرىپاتتىكى بۇ سۆزى جىنسنى چىقىرىۋاتىدۇ دەيدۇ. جىنس چىقىپ كەتكەندىن كېيىن، ئۈچ چىقىپ كەتتى. قايسى؟ نەۋ، فاسل، ئەرز خاس. ئەمما يەردىن قەۋلەن ئەرەزىيە بىلەن جىنس چىقىپ كەتتى. جىنس دېگەننى بۇنىچۇ، بۇنى ھەقىقەت مۇختەلىپ بولغان زاتىي بىر نەرسە، كۆپ نەرسىگە دېيىلىدىغان كۈللىكى ھەقىقىتى مۇختەلىپ بولغان، ماھۇۋانىڭ جاۋابى دېيىلىدىغان. بۇ يەردە بۇ ھەم بۇ نېمە، بۇ قەۋلەن، زاتىي تەرىقە دېيىلىدىغان نەرسە بۇ. ھەرگىز ئەرەزىي ئەمەس جىنس دېگەنى. قەۋلەن ئەرەزىيە دېگەن گەپ بىلەن بۇ جىنس چىقىپ كەتتى. دېمەك، قېلىپ قالغىنى نېمە بولدى؟ ئەرز ئامنىڭ ئۆزى يالغۇز قالدى. چۈنكى چىقىرىۋەت جىنسنى. لأن قوله ذاتي لا عرضي. چۈنكى ئۇ جىنسنىڭكى، ئۇ بولسا زاتىي دەيدۇ. قوله قولا عرضيا يخرج الجنس. لأنه، لأنه، قوله دېگەن گەپ ئارتۇق دېيىلىپ قاپتۇ مانادا. بەلكىم كاتىپتا ياكى بىر نېمىدە سەھۋەن قالىپ قالسا كېرەك. چۈنكى ئۇ جىنسى دېگەن زاتى دېمەكچى. لأنه ذاتي. لا عرضي. جىنسى دېگەن زاتى، ئەرەزى ئەمەس. قولا ئەرەزىيە دېگەن گەپ بىلەن جىنس چىقىپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن قېلىپ قالغىنى قايسى قالىدۇ؟ ئەرز ئام قېلىپ قالىدۇ دەيدۇ. ئەم بۇ تەرىپاتلارنىڭكى مۇشۇ كۈللىياتلار ئۈچۈن رۇسۇم بولۇشى، مۇشۇ كۈللىياتلارنىڭ ھەممىنى رەسىم بىلەن يۈرسەم، يۈرسەم دەپ ھەممىنى رەسىم تەرىقى تەرىپ قىلدى. نېمە ئۈچۈن دېسە، نېمە ئۈچۈن ۋە يۇھەددۇ دېمىدى بۇنىڭ تەرىپتا؟ بۇ ھەددى تەرىپ قىلىنىدۇ دېمەي، نېمە ئۈچۈن رەسىم تەرىپ قىلىنىدۇ؟ ۋە تۇرسەمۇ، ئەۋ يۇرسەمۇ، تۇرسەمۇل خاسسۇ، ۋە يۇرسەمۇل ئەرزۇل ئاممۇ دەپ ھەممىنى رەسىم تەرىپ قىلىنىدۇ. نېمە ئۈچۈن دېمەكچى-دە. بۇ تەرىپاتلارنىڭكى كۈللىياتلار ئۈچۈن، بۇ بەش كۈللىيە ئۈچۈن بولغان بۇ تەرىپاتلارنىڭكى رۇسۇم بولۇشى، رەسىم تەرىپ بولۇشى بىناكارلىقنىڭ جەھىتىدىن بىنائەن نېمىگە دېسە، ئەلا ئىمكانى ئەن يەكۇنە لەھا ماھىياتۇن ۋاراء تىلكەل مەپھۇمات التي زەكەرناھا. شۇنىڭ ئىمكانىغا بىناكارلىقنىڭ جەھىتىدىن، شۇنىڭ مۇمكىنلىكىگە بىناكارلىقنىڭ جەھىتىدىنكى بولىدۇ، بۇ كۈللىيات ئۈچۈنچۇ ماھىيەت بولىدۇ. ئاش بىز يۇقىرى تىلغا ئالغان مەپھۇمدىن باشقا يەنە ماھىيەتنىڭ چىقىپ قېلىشى مۇمكىن. ئەگەر شۇنداق ماھىيەتلەر كىرىپ قېلىپ قالسا، بۇ سىرتتا قالمىسۇن، ئاشۇنىڭ ئۆز قوينىغا ئالسۇن دەپ، ئازراق بىر يوچۇق قالدۇرۇش يۈزىسىدىن بۇنىڭدا ھەممىدە يۈرسەمۇ ياكى تۇرسامۇ دەپ تەرىپنى تەرىپ بىر رەسىم قىلىندى، تەرىپ بىر ھەد قىلمىدى دېدى. ئەگەر تەرىپ بىر ھەد بولۇپ قېلىپ قالسا، باشقا تەرىپ ئۈچۈن ئۇنىڭ كېرىكى يوق. ئۇ باشقا تەرىپ، باشقا ماھىيەت بولۇپ قاپ قالسا، تەرىپاتنىڭ ئىچىگە كىرەلمىگەن بولۇپ قالىدۇ-دە. ئۇ ۋاقىتتا رەسمىي ئۇ ئىشىك تولۇق يېپىلغان بولىدۇ-دە، ئۇ ھېچقانداق ئۇ مۇئەررەپنىڭ ئىچىگە، بۇ مۇئەررىپنىڭ ئىچىگە، مۇئەررەپنىڭ بىرەر ئەپرادى كىرەلمەي قېلىپ قالىدۇ. شۇڭا ئازراق يوچۇق قالدۇرۇش يۈزىسىدىن بۇنىڭغا يۇرسەمۇ ياكى تۇرسەم دەپ مانا دېيىلدى، يۇھەددۇ ياكى تۇھەد دەپ تەرىپ ھەد قىلمىدى دەيدۇ. وراء تلك المفهومات التي ذكرناها هي ملزومات متساوية. مۇمكىن ئۇ ماھىيەتتىن باشقا مەپھۇملار نېمىتى ئۇ؟ ئېھتىمالى، مۇنىڭدىن كېيىن بولۇپ قېلىش ئىمكانى بولغان ئۇ مەپھۇماتلار قايسى؟ ئۇ ماھىيەت چۈشمىگەن مەپھۇم. مەسىلەن، باراۋەر مەلزۇماتلار بار. ئاشۇ مەپھۇمغا باراۋەر ئاشۇ كېلىدىغان بىر مەلزۇم بار. مەپھۇم لازىم بولغان بولسا، ئۇنىڭغا باراۋەر كېلىدىغان مەلزۇم بار دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەلزۇماتۇن مۇتاساۋىيە. لېكىن مۇناسىپ تەرىپنى ئام، ھېلىقى ھەد ياكى ئەمدى دەيدۇ. لكن المناسب ذكر التعريف الذي هو أعم من أن يكون حدا أو رسما. لېكىن ئەڭ ياخشىسى تەرىپنىچۇ، ھەد بولغاندىنمۇ، رەسمىدىنمۇ ئامراق بىر نەرسىلەرنى تىلغا ئېلىش ناھايىتى ياخشى ئىدى دەيدۇ. بۇ يەردە يۇھەددۇمۇ دېيىلمەپتۇ. تەرىپتە يۇرسەمۇ دېيىلىپتۇ. لېكىن بۇ يۇرسەمۇ دېمەي، بۇنىڭدىنمۇ ئام بولغان، پۈتۈن بارلىق ھەممىنى ئۆز قوينىغا ئالىدىغان، مانداق كۈللىنىڭ تەرىپى بولغان بولسا، ھەممىنى ئۆز قوينىغا ئالىدىغان، جۈزئىنىڭ تەرىپى بولسا، ھەرگىز بىرسىمۇ سىرتتىن ئىچىگە كىرگۈزمەيدىغان. مۇشۇنداق بولغان بولسا، تەرىپ ياكى بۇ نېمە، مۇناسىپ تەرىپنى زىكىر قىلىش ئەڭ مۇناسىپكى، ئۇ تەرىپ ئام بولغان تەرىپنى زىكىر قىلىش بەك مۇناسىپتى. نېمىدىن ئام بولغان؟ ئۇ تەرىپ خاھى مەيلى ھەد بولسۇن يا رەسىم بولسۇن، بۇ ئىككىلىسىدىن ئامراق، بۇ ھەد تەرىپ ياكى رەسىم تەرىپتىن ئامراق باشقا بىر تەرىپنى تىلغا ئېلىش ئەڭ لازىمتى، دەيدۇ. نېمە ئۈچۈن دېسە، لأن عدم العلم بأنها حدود لا يوجب العلم بأنها رسوم. چۈنكى دەيدۇ، بىلمەسلىك، شۇنىڭغا، شۇنى بىلمەسلىك چوقۇم بأنها حدود، يەنى ئۇنىڭغىچۇ باشقا بىر ھەدنىڭ بارلىقىنى بىلەلمەسلىك چوقۇم ئانداق بولغان بولسا، بۇ رەسىم دېيىلىشنى، رەسىمگە، رەسىم بىلەن تەرىپ قىلىش قىلغان ئىلىم لازىم تۇتمايدۇ. سىز بۇ يەردە باشقا بىر مەپھۇملار، بۇ مەپھۇمنىڭ ئارقىسىدا، ئۆزرەن، مۇشۇ مەپھۇماتلارنىڭ ئارقىسىدا باشقا بىر ماھىيەتلەرنىڭ تېپىلىپ قېلىشى مۇمكىن دېگەن ئاش مۇمكىنچىلىكنى كۆزدە تۇتۇپ تۇرۇپ، سىز رەسىم بىلەن تەرىپ قىپسىز. ئەمما سىز ئۇنىڭكى چوقۇم، بۇ، ئۇنداق قىلىش، بۇ ھېلىقى، نېمە ئۈچۈن باشقا ماھىيەتلەر، ئۇنىڭ ئۈچۈن ئاش ماھىيەت ئۈچۈن ئاش مەپھۇمنىڭ ئارقىسىدا باشقا ماھىيەتلەرنىڭ بولۇش ئىمكانىنى كۆزدە تۇتۇپ، سىز بۇ يەردە يۇرسەمۇ دەپسىز. بۇنىڭدىنمۇ، بۇمۇ يېتەرلىك ئەمەس. بۇنىڭدىنمۇ ئامراق بىر تەرىپنى قىلسىڭىز بولاتتى دەيدۇ. چۈنكى نېمە ئۈچۈن دېسە، شۇنىڭ، چۈنكى بىر بىلمەسلىك، لأن عدم العلم بأنها حدود. بۇ بىر نەرسىنى بىلەلمەسلىك، ئۇنىڭ بىر ھەددى بار، يەنە بۇنىڭ باشقا بىر تەرىپنىڭ بارلىقىنى بىلەلمەسلىك. بۇنىڭدا چوقۇم، بۇنى بىز بۇنىڭ ھەددى تەرىپنى بىلەلمىگەندىن كېيىن، بۇنىڭغا رەسىم بىلەن تەرىپ قىلايلى دېيىشكە بولغان ئىلىمنى ھەم لازىم تۇتمايدۇ. ئۇنىڭ تەرىپ ھەددىنى بىلەلمىگەندىن كېيىن، ئۇنىڭ تەرىپ بىر رەسىمنىمۇ بىلەلمەسلىك لازىم كېلەتتى دەيدۇ. بۇنى سىز بۇنىڭغا تەرىپ بأنها رسوم، بۇنى رەسىم بىلەن تەرىپ قىلىش بولغان، بۇنىڭكى رۇسۇم تەرىپ قىلغان ئىلىمنىمۇ لازىم تۇتمايدۇ. ئۇنداق بولغان بۇ يەردە سىز يۇرسەمۇ دېمەسلىكىڭىز لازىم. بۇنىڭدىنمۇ ئامراق بولغان بىر تەرىپنى تەرىپ قىلىشىڭىز لازىم. ئۇنىڭ ھەد تەرىپىنى بىلەلمەپسىز، قانداق قىلىپ ئۇنى رەسىم تەرىپنى، ھەد بىلەن تەرىپ قىلىشقا بولماپتۇ. قانداق قىلىپ ئۇنى رەسىم بىلەن تەرىپ قىلىشقا بوپتۇ يا؟ ئۇنىڭ رەسىم بىلەن تەرىپ قىلىشقىمۇ بولمايدۇ. بۇ ئىككىلىسىدىن ئامراق بىر تەرىپنى بۇ يەردە تىلغا ئېلىش ئەڭ مۇناسىپتى، دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭكى داۋامى كېيىنكى سائەت بولىدۇ. ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ يەردە توختايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.